أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزل ئېھسانى ۋە ئىنايىتى بىلەن ئەت-تەپسىر مۇيەسسەرنىڭ ئۆزىدىن دەرسىمىزنى داۋام قىلغان بولۇپ، رەئد سۈرىسى 35-ئايەتكە كېلىپ توختاپ قالغان ئىدۇق. ئىنشائاللا، بۈگۈن ھەممىنى ئاياغلاشتۇرۇشقا تىرىشىمىز. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. مثل الجنة التي وعد المتقون تجري من تحتها الأنهار أكلها دائم وظلها. تجري من تحتها الأنهار أكلها دائم وظلها. تلك عقبى الذين اتقوا وعقبى الكافرين النار. تلك عقبى الذين اتقوا وعقبى الكافرين النار. والذين آتيناهم الكتاب يفرحون بما أنزل إليك. يفرحون بما أنزل إليك ومن الأحزاب من ينكر بعضه. قل إنما أمرت أن أعبد الله ولا أشرك به. إليه أدعو وإليه مآب. وكذلك أنزلناه حكما عربيا. ولئن اتبعت أهواءهم بعدما جاءك من العلم ما لك من الله من ولي ولا واق. ولقد أرسلنا رسلا من قبلك وجعلنا لهم أزواجا وذرية. وما كان لرسول أن يأتي بآية إلا بإذن الله لكل أجل كتاب. يمحو الله ما يشاء ويثبت وعنده أم الكتاب. وإما نرينك بعض الذي نعدهم أو نتوفينك فإنما عليك البلاغ، فإنما عليك البلاغ وعلينا الحساب. أولم يروا أنا نأتي الأرض ننقصها من أطرافها والله يحكم لا معقب لحكمه وهو سريع الحساب. وقد مكر الذين من قبلهم فلله المكر جميعا يعلم ما تكسب كل نفس وسيعلم الكفار لمن عقبى الدار. ويقول الذين كفروا لست مرسلا قل كفى بالله شهيدا بيني وبينكم ومن عنده علم الكتاب. صدق الله العظيم. ئايەت كەرىمنىڭ قىسقىچە ئۇيغۇرچە تەرجىمىسى. تەقۋادارلارغا ۋەدە قىلىنغان جەننەتنىڭ سۈپىتى شۇكى، ئۇنىڭ ئاستىدىن ئۆستەڭلەر ئېقىپ تۇرىدۇ. ئۇنىڭ مېۋىلىرى تۈگىمەيدۇ. ھەمىشە سايە چۈشۈپ تۇرىدۇ. ئەنە شۇ تەقۋادارلارنىڭ ئاقىۋەت بارىدىغان جايىدۇر. كاپىرلارنىڭ ئاقىۋەت بارىدىغان جايى دوزاختۇر. ئى مۇھەممەد، بىز كىتاب، يەنى تەۋرات ۋە ئىنجىل نازىل قىلغانلار، يەنى ئابدۇللا ئىبنى سالام ۋە نەجاشىغا ئوخشاشلار ساڭا نازىل قىلىنغان قۇرئاندىن شادلىنىدۇ. ساڭا قارشى ئىتتىپاق تۈزگەنلەرنىڭ ئارىسىدا ھەقلىقنى بىلىپ تۇرۇپ، گەدەنكەشلىكتىن قۇرئاننىڭ بەزى جايلىرىنى ئىنكار قىلىدىغانلارمۇ بار. ئەي مۇھەممەد! مەن پەقەت يالغۇز ئاللاھقىلا ئىبادەت قىلىشقا، ئاللاھقا ھېچ نەرسىنى شېرىك كەلتۈرمەسلىككە بۇيرۇلدۇم. ئىنسانلارنى ئاللاھقا ئىبادەت قىلىشقا دەۋەت قىلىمەن. ئاللاھنىڭلا دەرگاھىغا قايتىمەن دېگىن. شۇنىڭدەك، يەنى ئۆتكەنكى پەيغەمبەرلەرگە ئۆز تىلىدا كىتاب نازىل قىلغىنىمىزدەك، قۇرئاننى ئەرەب تىلىدا كىشىلەرنىڭ ئارىسىدا چىقىرىشقا ھۆكۈم قىلىپ نازىل قىلدۇق. سەن ئىلىمگە ئىگە بولۇپ تۇرۇپ، ئۇلارنىڭ، يەنى ئەھلى كىتابنىڭ نەپس خاھىشلىرىغا ئەگىشىپ كېتىدىغان بولساڭ، ساڭا ھېچقانداق ياردەم بەرگۈچى ۋە سېنى ئاللاھنىڭ ئازابىدىن ساقلىغۇچى بولمايدۇ. بىز سەندىن ئىلگىرى ھەقىقەتەن نۇرغۇن پەيغەمبەرلەرنى ئەۋەتتۇق. ئۇلارغا خوتۇنلار ۋە بالىلار بەردۇق. ھەرقانداق پەيغەمبەر ئاللاھنىڭ ئىزنىسىز مۆجىزە كەلتۈرەلمەيدۇ. ھەر بىر ۋاقىتنىڭ ئۆزىگە مۇناسىپ ھۆكمى بولىدۇ. ئاللاھ ئەھكاملاردىن خالىغىنىنى بىكار قىلىدۇ، خالىغىنىنى ئۆز جايىدا قالدۇرىدۇ. لەۋھۇل مەھپۇز ئاللاھنىڭ دەرگاھىدىدۇر. ئۇلارغا بىز ۋەدە قىلغان ئازابنىڭ بەزىسىنى ساڭا كۆرسەتسەكمۇ، يەنى سېنىڭ ھايات ۋاقتىڭدا نازىل قىلساقمۇ ياكى سېنى مۇشرىكلارغا ئازاب قىلىشتىن بۇرۇن قەبزى روھ قىلساقمۇ، سېنىڭ مەسئۇلىيىتىڭ پەقەت تەبلىغ قىلىشتۇر. بىزنىڭ مەسئۇلىيىتىمىز ھېساب ئېلىشتۇر. ئۇلارنىڭ يېرىنى چۆرىسىدىن تارايتىپ بېرىۋاتقانلىقىمىز، يەنى كۇپپارلارنىڭ زېمىنىنى قەدەممۇ قەدەم پەتھى قىلىپ، ئىسلام يۇرتىغا قوشۇۋالغانلىقىمىزنى ئۇلار، يەنى مۇشرىكلار كۆرمەيۋاتامدۇ؟ ئاللاھ خالىغانچە ھۆكۈم قىلىدۇ. ئاللاھنىڭ ھۆكمىگە ھېچ كىشى قارشى تۇرالمايدۇ. ئاللاھ تېز ھېساب ئالغۇچىدۇر. ئۇلار، يەنى قۇرەيش كاپىرلىرىدىن ئىلگىرى ئۆتكەنلەرمۇ پەيغەمبەرلىرىگە ھىيلە-مىكىر ئىشلەتكەن ئىدى. ئۇلارنىڭ ھىيلە-مىكرىنى بەربات قىلىدىغان يوشۇرۇن تەدبىرلەرنىڭ ھەممىسى ئاللاھنىڭ ئىلكىدىدۇر. ئاللاھ ھەر بىر كىشىنىڭ قىلىۋاتقان ياخشى-يامان ئەمەللىرىنى بىلىپ تۇرىدۇ. كاپىرلار ئازابنى كۆرگەندە، كىمنىڭ ئاخىرەتلىكىنىڭ ياخشى بولىدىغانلىقىنى بىلىدۇ. ئى مۇھەممەد! مەككە كۇپپارلىرى سەن پەيغەمبەر ئەمەسسەن دەيدۇ. ئېيتقىنكى، راستلىقىمغا سىلەر بىلەن مېنىڭ ئوتتۇرامدا ئاللاھنىڭ گۇۋاھلىقى ۋە ئاللاھنىڭ كىتابىنى بىلىدىغانلار، يەنى ئەھلى كىتاب ئۆلىمالىرىدىن ئىمان ئېيتقانلارنىڭ گۇۋاھلىقى يېتەرلىكتۇر. خوش. مثل الجنة التي وعد المتقون. صفة الجنة التي وعد الله بها الذين يخشونه أنها تجري من تحت أشجارها وقصورها الأنهار، ثمرها لا ينقطع وظلها لا يزول ولا ينقص. تلك المثوبة بالجنة عاقبة الذين خافوا الله فاجتنبوا معاصيه وأدوا فرائضه، وعاقبة الكافرين بالله النار. ئاللاھ ئۆزىدىن قورققان مۇشۇ بەندىلىرىگە ۋەدە قىلغان جەننەتنىڭ سۈپىتى قانداق دېسە، چوقۇم بۇ جەننەت ئاقىدۇ بۇ جەننەتنىڭ دەل-دەرەخلىرىنىڭ ئارىسىدا، قەسىر-ئايۋانلار ئارىسىدا، ئاستىدا ئۆستەڭلار ئاقىدۇ. نېمە دېگەن يارىشىملىققا بىر باغ بولغان بولۇپ، ئۇ ئەتراپلىرىدا قەسىر-ئايۋانلار بولسا، سارايلار بولسا، ھەر خىل مۇنداق راۋاقلار بولسا، بۇنىڭدىن ئەتراپلىرىدىن، تېگىدىن ئۆستەڭلار ئېقىپ تۇرسا، سۇلار شارقىراپ، بۇ ئورۇننىڭ ھاۋاسىنىڭ ناھايىتى سۈزۈك، ساپسۈزۈك تەڭشىلىش ئۈچۈن، مەسىلەن، نېمە دېگەن قاملاشقان بولىدۇ بۇنداق ئورۇنلار. كى ئاقىدۇ بۇ جەننەتنىڭكى دەرەخلىرىنىڭ ئاستىدىن ۋە قەسىر-ئايۋانلار ئاستىدىن ئۆستەڭلار ئاقىدۇ. بۇنىڭ مېۋىسى ھەرگىز ئۈزۈلۈپ قالمايدۇ. دۇنيانىڭ مېۋىسىدەك ئەمەس، دۇنيانىڭ دەل-دەرەخلىرىنىڭ مېۋىسىدەك ۋاقىت خاراكتېرلىك، مەۋسۇم خاراكتېرلىك ئەمەس. بۇ دۇنيانىڭكى مېۋە دەل-دەرەخلىرى بولسا، مەسىلەن، بىر ئادەم بىر دەرەخنىڭ مەۋسۇمىدىن بۇرۇن بېرىپ قاپ قالسا، ئۇنىڭغا دەرھال مېۋە بولمايدۇ. بىر نەچچە ئاي ساقلاش، مۇنداق ئەھۋال بولۇپ قالىدۇ. ئايلاپ ساقلىغاندىن كېيىن، ئەڭ كېيىن مېۋىسى كەلگەن بولىدۇ، پىشقان بولىدۇ، ئەڭ كېيىن يېيىشكە بولىدۇ-دە. ئەمما بۇ جەننەتنىڭ مېۋىسىچۇ ھەر دائىم ئۈزۈلۈپ قالغان ئىش يوق، ھەر ۋاقىت. بۇنىڭ سايىسى ھەم ئۈزۈلۈپ قالماي، زايە بولۇپ كەتمەيدۇ. بۇ سايە دېگەنلىكنىڭ ئۆزى ھازىر ئەمما بىز ماۋۇ سايىنىڭكى ناھايىتى بىزگە ھېلىقى ما سايە بولغاچقا، جىق ھەر يەردە دەل-دەرەخ بار، ياشاۋاتقان يەرلەردە، مەسىلەن، ھاۋا كىلىماتى نورمال ياكى سالقىن، سۆرۈن، مۇنداق يەرلەردە سايىنىڭ قىممىتى كۆرۈلمىگەن بىلەن، بەزى قاتتىق ئىسسىقلىق بەلباغدا، لاتىن ئامېرىكىسىدا ھېلىقى ئېكۋاتور، ئۇ بۇ دېگەندەك، دىمىق، تىنجىق، سايە نەقەدەر، ئافرىقا ئەللىرى دەيمىز، ۋە ئوتتۇرا شەرق دۆلەتلىرى دەيمىز. مەسىلەن، بۇنىڭ سايە نەقەدەر بىباھا بولۇپ كەتتى، شۇنداق قىممەتلىك. شۇڭا بۇ يەردە بۇ بىزگە بۇنىڭ سايىسى زايە بولۇپ كەتسە نېمە بوپتۇ دېيىلىشى مۇمكىن. سايىنىڭ بۇ نېمە قىممىتى دېگەندەك. ئەمما شۇ نەرسە كۆرمىسە، شۇنىڭكى ۋابالىنى تېتىمىسا، ئىسسىقنىڭ، بۇ سايىنىڭ قىممىتىنى بىلەلمەي قالىدۇ ئادەم. ئۇنىڭ سايىسى كېتىپ قالمايدۇ، زايە بولمايدۇ. ۋە بۇ سايىچۇ ھەرگىز كېمىيىپ كەتمەيدۇ. مۇشۇنداق بۇ جەننەتتىكى دەل-دەرەخلەرنىڭ سايىسى مۇشۇنداق، ھەر دائىم مېۋىسى مۇشۇنداق. بۇ جەننەت، بىر جەننەت بىلەن بۇ بېرىلگەن بۇ ساۋاب ئاللاھتىن قورققان كىشىلەرنىڭكى نېمىسى، بۇلارنىڭكى كىشىلەرنىڭ ئاقىۋىتى. شۇلارنىڭكى كېيىنكى نەتىجىسى مۇشۇ. كى بۇلار فاجتنبوا معاصي. بۇلار ئۇ ئاللاھقا قارشىلىق قىلىشتىن ناھايىتى ئۆزىنى يىراق تۇتقانلار، ئۇزاق تۇتقانلار. ۋە ئاللاھ بېكىتكەن پەرزلەرنىڭ ئۆزىنى ئۆز ۋاقتىدا، ئۆز جايىدا ئادا قىلغانلار. بۇلارنىڭكى، دېمەك، بۇ بولسا، بۇ ساۋاب، جەننەت بىلەن بولغان بۇ ساۋاب، مۇشۇلارنىڭكى، مۇشۇ دۇنيادا قىلغان مېھنىتىنىڭكى، مۇشۇلارنىڭكى دۇنيادىكى قىلغان تەييارلىقىنىڭكى مۇكاپاتى بۇ. بۇلار مۇشۇنداق قانداق قىلغان، ئاللاغا ئاسىيلىق قىلىشتىن ئۇزاق تۇتقان، ئۆزىنى يىراق قاچقان ۋە ئاللاھ ئەززە ۋە جەل بېكىتكەن پەرزلەرنىڭ ئۆزىنى جايىدا، ئۆز ۋاقتىدا ئادا قىلغانلار. ئاللاھقا كاپىر بولغانلارنىڭ جازاسى، ۋابالى نېمە كېيىنكى ئاقىۋەت نېمە دېسە، دوزاخ خالاس. ئۇنىڭ كېيىنكى ۋابالى، كېيىنكى ئاقىۋەت دوزاختۇر خالاس. بۇنىڭدىن باشقا گەپ يوق. والذين آتيناهم الكتاب من اليهود والنصارى من آمن منهم بك كعبد الله بن سلام والنجاشي يستبشرون بالقرآن المنزل عليك لموافقته ما عندهم. ومن المتحزبين على الكفر ضدك كالسيد والعاقب أسقفي نجران وكعب بن الأشرف من ينكر بعض المنزل عليك قل لهم إنما أمرني الله أن أعبده وحده ولا أشرك به شيئا إلى عبادته أدعو الناس وإليه مرجعي ومآبي. يەھۇد ناسارالاردىن بىز كىتاب بەرگەنلەر، كىتاب بېرىپ، ئۇلارنىڭ ئىچىدىن ساڭا ئىمان كەلتۈرگەنلەر. ئابدۇللا ئىبنى سالامدەك، نەجاشىدەك. ئابدۇللا ئىبنى سالام بۇ بىر ھىبرۇل ئۇممە، نېمە؟ ئابدۇللا ئىبنى سالام ھەم يەھۇدىينىڭ ئىچىدىن چىققان بىر ئالىم ھەم شۇ ۋاقىتتىكى. بۇ شۇ تۇنجى مۇسۇلمان بولغان كىشىمۇ شۇ دەيمەن، يەھۇدىيلارنىڭ ئىچىدىن چىققان. بۇ يەھۇد مۇسۇلمان بولۇپ بولۇپ، رەسۇلۇللا ئۇچقاپ، ئىمان ئېيتىپ بولۇپ، نېمە قىلىدۇ بۇنىڭغا؟ بۇ قەۋمى بۇنى شۇنداق بىر نېمە قىلىپ كەلدى ئەمدى. ئۇنىڭ ئىمان ئېيتقانلىقىنى بىلمەي تۇرۇپ، ۋاي بۇ رەسۇلۇللا ئەلەيھىسسالامغا، بۇ باشقا يەھۇدىيلار قېشىغا كەلگەن چاغدا، ۋاي بۇ ئابدۇللا ئىبنى سالام بىلەن سىلەر، بۇنىڭ كۆز قارىشىڭلار قانداق؟ دېگەندە، ۋاي بۇ ناھايىتى ياخشى ئادەمنىڭ بالىسى، ئۆزى ناھايىتى ياخشى ئادەم، بۇنىڭ ئەسلى نەسلى ناھايىتى ساپ، ناھايىتى ئاق ئۇستىخان، مۇنداق دېگەندەك، مەسىلەن، ناھايىتى ساغلام ئادەم، ئۇنداق، مۇنداق تازا ماختايدۇ. نەق شۇ يەرنىڭ ئۆزى، ئەگەر بۇ، مەسىلەن، مۇسۇلمان بولغان بولسا، قانداق قىلايسىلەر، قانداق قىلىسىلەر دېگەندە، شۇنى دېيىشماللام بۇ ئۆزۈمدەك يوشۇرۇنۇۋالغان بىر يەردىنمۇ ئېسىمدە قېلىشىچە، بۇ ئابدۇللا ئىبن سالام چىقىپلا ئۆزىنىڭ ئىمانىنى، قايتا مۇسۇلمان بولغان بولسىمۇ، يەھۇدىيلار جامائەسىنىڭ ئالدىدا، يەھۇدىي پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلگەن، بۇ يەردە يەنە بىر قاتار شاھادەت كەلىمىسىنى ئوقۇيدۇ-دە. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله دېسە، بۇ ئەڭ ناچار ئادەم، ئەڭ ناچار ئادەمنىڭ بالىسى، بۇ ئەڭ نەسلى بۇزۇق، يامان نەسىلدىن كەلگەن ئۇ دەپ. ھەم شۇ يەرنىڭ ئۆزى ماختايدۇ، ھەم شۇ يەرنىڭ ئۆزىدە تىللايدۇ. دېمەك، يەھۇدىيلار مۇشۇنداق بىر خىسلەتلىك، ناچار ئىللەتلىك بىر خەق دېمەكچى بۇنى. بۇ ئابدۇللا ئىبن سالام، مەسىلەن، بۇ پەۋقۇلئاددە بىر يەھۇدىيلارنىڭ ئىچىدىن چىققان بىر ئالىمكەن. ۋە نەجاشى بۇ ھەبەش قىرالى، پادىشاھسى. بىز يەھۇد ناسارالاردىن كىتاب بەرگەنلەركى، ئۇلاردىن ساڭا ئىمان كەلتۈرگەنلەر، ئابدۇللا ئىبن سالامغا ئوخشاش ۋە نەجاشىغا ئوخشاش. بۇلار ساڭا چۈشۈرۈلگەن قۇرئانى كەرىم بىلەن ئۇلار ناھايىتى ھۇزۇرلىنىپ، خۇشلىنىپ كېتىدۇ. نېمە ئۈچۈن دېگەندە، بۇ قۇرئانى كەرىم ئۇلارنىڭ ھۇزۇرىدىكى، ئۇلاردىكى تەۋرات ۋە ئىنجىلدىكى، ئۇلارنىڭ كىتابىدىكى نەرسىگە بۇ قۇرئانى كەرىم مۇۋاپىق كەلگەچكە، ئۇيغۇن كەلگەچكە. ھە، بۇ ئىككىسى بىر يەردىن چىقىپ، ئۈچى بىر يەردىن كېلىپتىغۇ. بۇ قۇرئاننىڭكى ئاساسەن جەۋھەرى، تۈپ يىلتىزى بۇ تەۋرات ۋە ئىنجىل ئوخشىشىپ كېلىدىكەن دەپ، بۇلارنىڭ ئىچىدىن چىققان بۇنىڭغا ئوخشاش ئادەملەر ناھايىتى ھۇزۇرلىنىپ، خوشۇپ كېتىدۇ. ومن المتحزبين على الكفر ضدك. ۋە كۇپرىسىدە، يەنى سېنىڭ قارشىڭدا، ساڭا زىت ھالدا كۇپۇر ئۈستىدە مۇنداق ئۆزئارا پارتىيەلەشكەنلەرنىڭ قاتارىدىمۇ بار. بۇ يەھۇد ناسارالارنىڭ ئىچىدىن مۇنداق مۇتەھەززىبىنلەرمۇ بار. گۇرۇھ، گۇرۇھ، پارتىيە، پارتىيە بولۇپ. دېمەك، ئۇلار ھەرگىز كۆرۈنۈشكە بىردەك كۆرۈنگەن بىلەن، بۇلار ئەمەلىيەتتىچۇ بىر نەچچە پارچە، بىر نەچچە بۆلەك، بىر نەچچە پارتىيە دېمەكچىدە بۇلار. مەسىلەن، سەييىد ۋە ئاقىبقا ئوخشاش بۇ نەجراننىڭكى ئىككى كاتېدرائى، ئىككى مۇنداق پوپكەن بۇ، كەنىسىنىڭ پوپلىرىغا. سەييىد ۋە ئاققا ئوخشاش. ۋە كەئب ئىبنى ئەشرەپتەك، مەسىلەن. من ينكر بعض المنزل عليك، ساڭا چۈشۈرۈلگەن، ئەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ساڭا چۈشۈرۈلگەن قۇرئاننىڭ بەزىسىنى ئىنكار قىلغانلار، ئۇلار ئۈچۈن شۇنداق دېگىن دەيدۇ. قۇرئاننىڭ بەزىسى ئىنكار قىلدى دېگەن گەپ، ھەممىسى ئىنكار قىلدى دېگەن گەپ. پۈتۈن قۇرئانى كەرىمگە ئىمان كەلتۈرۈپ، ھەممىسىگە بىردەك ئېتىقاد قىلىپ، بىردە بىر ئايەتكە يا بىردە بىر ئايەتنىڭ مەنا مەزمۇنىغا ئىنكار قىلىپ قاپتۇ. مەسىلەن، يا مىراس ئايىتى دەيلى. نېمە ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، مەسىلەن، للذكر مثل حظ الأنثيين دەپ قاپتۇ، مەسىلەن. نېمە دەپ بۇ ئەر كىشىگە، ئەرلەرگە، ئوغۇللارغا ياكى ئىككى ھەسسە، قىزلارغا بىر ھەسسە بېرىدۇ دېگەندەك بولۇپ، كاللىسى سەل تەشۋىشلىنىپ، ئۇنىڭغا ئىنكار قىلىپ قاپتۇ. والعياذ بالله. كۇپۇر دېگەن گەپتە بۇ ئەمدى. مەسىلەن، شۇڭا ساڭا چۈشۈرۈلگەن، ئەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، چۈشۈرۈلگەن قۇرئاننىڭ بەزىسىنى ئىنكار قىلغانلار. ھەممىسى ئىنكار قىلسىمۇ مۇتلەق كاپىر. ھەتتا بەزىسى بىرەر ئايەت، بىرەر كەلىمە، مۇنداق ئېيتقان، بۇنى ئىنكار قىلىپ قالسىمۇ، بۇمۇ كۇپۇر دېمەكچىدە ئەمدى. بۇنداق ئادەملەرگە شۇنداق دېگىنكى، چوقۇم ماڭا پەرۋەردىگارىم، ئەي، بىرلا ئۆزىگىلا قۇلچىلىق قىلىشقا بۇيرۇدى دېگىن. مەن ئۇنىڭغا ھېچقانداق بىر نەرسە مەن شېرىك كەلتۈرمەيمەن ۋە شېرىك كەلتۈرەلمەيمەن. بىرلا ئۆزىگىلاملا ئىبادەت قىلىشقا بۇيرۇدى دېگىن. ئۇ پەرۋەردىگارىمغا ئىبادەت قىلىشقىلا ئىنسانلارنى چاقىرىمەن ۋە ئېنىڭغىدۇر مېنىڭكى ئاخىرىدا قايتىشىم ۋە ئاخىرقى جايىم پەرۋەردىگارىمغا. وكما أنزلنا الكتب على الأنبياء بلسانهم أنزلنا إليك أيها الرسول القرآن بلغة العرب لتحكم به ولئن اتبعت أهواء المشركين في عبادة غير الله بعد الحق الذي جاءك من الله ليس لك ناصر ينصرك ويمنعك من عذابه. ئىلگەركى پەيغەمبەرلەرگە كىتاب چۈشۈرگەنگە ئوخشاش ئاشۇلارغىمۇچۇ ئۆزلىرىنىڭكى ئاشۇ قەۋمنىڭ تىلى بىلەن ئىلگەركى پەيغەمبەرلەرگە كىتاب نازىل قىلغانغا ئوخشاش، ساڭىمۇ، ئەي پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قۇرئاننى ئەرەب تىلى بىلەن چۈشۈردۇق. ئۇنىڭ بىلەن ئۇلار ئارا دەتالاش تارتىش، ھۆكۈم، قازا مەسىلىلەردە ھۆكۈم قىلىشىڭ ئۈچۈن. ئەگەر سەن ئاللاھنىڭ غەيرىگە ئىبادەت قىلىش، ئەگەر سەن ئاللاھنىڭ غەيرىگە ئىبادەت قىلىدىغان مۇشرىكلارنىڭ ھاۋايى ھەۋىسىغا ئەگىشىپ كېتىپ قېلىپ قالساڭ، قۇرئاننى شۇنداق قۇرئان بويىچە كەسكىن ھۆكۈم بولماي، ھۆكۈم قىلماي، بۇ ئاللاھنىڭ غەيرىگە ئىبادەت قىلىش جەريانىدىكى مۇشرىكلارنىڭ خاھىش، ھاۋايى ھەۋىسىگە ئەگىشىپ كەتسەڭ، ساڭا ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا تەرىپىدىن كېيىن، مەن تەرەپتىن كەلگەن ھەق كېلىپ بولغاندىن كېيىن، بۇ مۇشرىكلارنىڭ ھاۋايى ھەۋىسىگە ئەگىشىپ كەتسەڭ، ئۇلارغا مايىل بولۇپ كەتسەڭ، ساڭا ھېچقانداق بىر ياردەمچى يوق ۋە سېنى ئۇ ئاللاھنىڭ ئازابىدىن قۇتۇلدۇرىدىغان، توسۇپ قالىدىغان ھېچقانداق بىر ھىمايىچى، توسۇپ قالغۇچى يوق. وإذ قالوا ما لك أيها الرسول تتزوج النساء فلقد بعثنا قبلك رسلا من البشر وجعلنا لهم أزواجا وذرية وإذا قالوا لو كان رسولا لأتى بما طلبنا من المعجزات فليس في وسع رسول أن يأتي بمعجزة أرادها قومه إلا بإذن الله لكل أمر قضاه الله كتاب وأجل قد كتبه الله عنده لا يتقدم ولا يتأخر. قاچان ئۇ ئەھلى مەككىلەر ساڭا، ئەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، وإذا قالوا ما لك، نېمە بولدى ساڭا، ئەي پەيغەمبەر، ئەي پەيغەمبەر، سەن، تتزوج النساء، سەن ئاياللار بىلەن توي قىلساڭغۇ، پەيغەمبەر مۇنداق قىلمىسا بولاتتى، توي قىلمىسا بولاتتى دېگەندەك، مۇنداق بىر گەپ دەپ قېلىپ قالسا، فلقد بعثنا قبلك رسلا من البشر وجعلنا لهم أزواجا وذرية. ئەلبەتتە، بىز سەندىن بۇرۇن نۇرغۇن ئىنسانلارنىڭ ئىچىدىن، مالايىكىلەر ئەمەس، ئىنسانلارنىڭ ئىچىدىن نۇرغۇن پەيغەمبەرلەر ئەۋەتتۇق. ئۇلار ئۈچۈن خوتۇن بولۇۋاتقىنى قىلدۇق. بۇ يېڭىلىق ئەمەس. دەيدۇ. بۇ پەيغەمبەرلىكنىڭ ئۆزى، بۇ توي قىلىش، بالىۋاقلىق بولۇش مۇز كېلىدىغان ئىش ئەمەس. وإذا قالوا، قاچان بۇنى ئەگەر دېسە، ئەگەر ئۇ پەيغەمبەر، راستلا پەيغەمبەر بولغان بولسا، مۆجىزەتلەردىن ئىبارەت بىز ئۇنىڭدىن ئىستىگەن، ئۇنىڭدىن تەلەپ قىلغان نەرسىنى ئەلبەتتە كەلتۈرەتتى دەپ قىلىپ قالسا، فليس في وسع رسول أن يأتي بمعجزة أرادها قومه إلا بإذن الله. پەيغەمبەرنىڭ ئىمكانىيىتى يوق. نېمە؟ ئۇنىڭ قەۋمى ئىستىگەن، قەۋمى ئىرادە قىلغان بىر مۆجىزىنىڭ ئۆزىنى كەلتۈرۈش پەيغەمبەرنىڭكى ئىمكانىيىتىدە ئەمەس ئۇ. پەيغەمبەرنىڭ ئىمكانىيىتى يوق ئىش. لېكىن ئاللانىڭ رۇخسىتى بىلەن بولىدۇ بۇ مۆجىزىنى كەلتۈرۈش. ئاللا ئېنى پۈتۈۋاتقان، ھۆكۈم قىلىۋاتقان ھەر قانداق ئىش ئۈچۈن ئۇنىڭ بىر ۋاقىت سائىتى بار، يېزىق دەپتىرى بار. ۋە ئۇنى ئاللا ئۆزىگە مەلۇم بولغان ئاللانىڭ ھۇزۇرىدا، ئاللا ئۇنى خاتىرىلەپ قويغان ئەجەل ۋاقىت سائىتى، مۇددىتى بار ئۇنىڭ. ھەرگىز ئىلگىرى كېيىن بولۇپ قالمايدۇ. يمحو الله ما يشاء من الأحكام وغيرها ويبقي ما يشاء منها لحكمة يعلمها وعنده أصل الكتاب وهو اللوح المحفوظ الذي أثبت فيه جميع أحوال الخلق إلى يوم القيامة. ئاللا ئەھكاملاردىن ۋە ئەھكاملارنىڭ باشقىسىدىن نۇرغۇن نېمىنىچۇ، يمحو الله، يەنى ئاللا ئۆچۈرۈۋەتكەن، مەسخ قىلىۋاتىدۇ. يەنى مەسىلەن، باشقا كۇتۇبۇل مۇقەددەسە، ئىلگەركى كۇتۇبۇ ساماۋىيدىن ئۆچۈرۈۋالدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەھكاملاردىن ئۆچۈرۈشكە تېگىشلىك نەرسىلەرنى، ئۆزىنىڭ ھۆكۈملەرنى ئۆچۈرۈۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقىسىدىن. بۇ ئەھكاملاردىنچۇ ئۆزى بىلىدىغان ھېكمەت سەۋەبلىك ئەھكاملاردىن ئۆزى خالىغاننى قالدۇرۇپ قويىدۇ. خالىغاننى ئەمەلدىن بوشىتىپ، مەنسۇخ قىلىۋاتىدۇ ۋە خالىغاننى ئۇ ئاشۇ پېتى ئەمەل قىلىنىدىغان تا ئىلە يەۋمىل قىيامەتكىچىلىك ئۇنىڭ ھۆكمىچۇ ئېقىش تاپىدىغان مۇنداق قىلىدۇ. خالىغاننى قالدۇرۇپ قويىدۇ. ئاللاھنىڭ ھۇزۇرىدا يەنە كىتابنىڭ ئەسلى بار. ئۇسىمۇ نېمە؟ لەۋھۇل مەھپۇزدىن ئىبارەتكى، ئۇنىڭدا مەخلۇقاتلارنىڭ ئەھۋالىنىڭ ھەممىسى بېكىتىلگەن، تا قىيامەت قەدەر مەخلۇقاتلارنىڭ ئەھۋالىنىڭ ھەممىسى ئېنىڭدىچۇ بېكىتىلگەن لەۋھۇل مەھپۇز بار ئاللاھنىڭ ھۇزۇرىدا. وإن أريناك أيها الرسول بعض العقاب الذي توعدنا به أعداءك من الخزي والنكال في الدنيا فذلك المعجل لهم. وإن توفيناك قبل أن ترى ذلك فما عليك إلا تبليغ الدعوة وعلينا الحساب والجزاء. ئەگەر، ئەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ساڭا بىز ئېنىڭ بىلەن سېنىڭ دۈشمەنلىرىڭگە رەسۋالىق، ئۇنى دۇنيادا ئازابلاش ۋە ئىسىتلاشتۇرۇش، قاتتىق ئۇنى قىيناشتىن ئىبارەت، بىز سېنىڭ دۈشمەنلىرىڭگە ۋەدە قىلغان جازانىڭ بەزىسىنى ئەگەر ساڭا بىز كۆرسەتسەك، فذلك المعجل لهم. ئاشۇ سەن ھايات كۆزۈڭ ئوچۇق ۋاقتىدا سېنىڭ دۈشمەنلىرىڭگە تېتىتقان ئۇ جازا، تامام ئۇ تېگىشلىك، دەل ۋاقتىدا دەرھاللام بولغان، كەلتۈرۈلگەن ئۇلار، ئۇ جازا شۇ. فذلك المعجل لهم. ئۇ ئاشۇلار ئۈچۈن بولغان جازا زاتەن، سەن نەق بار ۋاقىتتا. ئەگەر سېنى بىز ۋاپات تاپتۇرۇپ كېتىپتۇق. ئاشۇنى سەن كۆرۈشتىن بۇرۇن، سەن بۇ سېنىڭ دۈشمەنلىرىڭنى بۇ جازالاش، ئۇنى بىر ئوبدان نېمە قىلىش، ھالاك قىلىشتىن ئىبارەت بۇ ئەھۋاللارنى سەن ئۇنى كۆرۈشتىن بۇرۇن سېنى ۋاپات تاپتۇرۇپ تۇرغان بولساق، ساڭا نېمە ۋاقىتتا؟ يوق، ساڭا پەقەت دەۋەتتىن باشقا، دەۋەتنى يەتكۈزۈپ قويۇشلا سېنىڭكى رولۇڭ شۇ. ئۇنى بەرىبىر بىز ئۇ پەت قويۇۋەتمەيمىز ئۇلارنى. ھامان تۇتىمىز. مەيلى سېنىڭ كۆزۈڭ ئوچۇق ۋاقىتتا بولساقمۇ، ئەگەر ئۇنىڭغا جازا ۋە ھالاك بەرگەن بولساقمۇ، ئۇ نېمە بولىدۇ؟ جايىغا تەگكەن بولىدۇ. ئۇ نەق شۇلار ئۈچۈن بولغان، شۇلار ئۈچۈن بېكىتىلگەن، ئورۇنلاشتۇرۇلغان جازا بولغان بولىدۇ. ئەگەر ئۇنى كېچىكتۈرۈپ، سەن ئۆلۈپ كەتكەندىن كېيىن بۇ جازا، بۇ ئازابنى، بۇ ھالاك دامارنىڭ ئۆزىنى سېنىڭ ۋاپاتىڭدىن كېيىن كۆرسەتكەن بولساق، ئۇ خالاس، ئۇ سېنىڭكى ئىشىڭ تۈگىدى. سېنىڭ پەقەت ۋەزىپەڭ پەقەتلا دەۋەتنى يەتكۈزۈپ قويۇش. بىزنىڭ ئۈستىمىزگە بولغان ۋەزىپە نېمە؟ ھېساب ۋە جازا، ئۇلاردىن ھېسابقا تارتىش، ئۇلارغا جازا ۋە مۇكاپات بېرىش. سېنىڭ ۋەزىپەڭ تۈگىدى ئۇ ۋاقىتتا. أولم يبصر هؤلاء الكفار أنا نأتي الأرض ننقصها من أطرافها وذلك بفتح المسلمين بلاد المشركين وإلحاقها ببلاد المسلمين. والله سبحانه يحكم لا معقب لحكمه وقضائه وهو سريع الحساب فلا تستعجلوا بالعذاب فإن كل آت قريب. بۇ كاپىرلار كۆرۈپ باقمىدىمۇ؟ چوقۇم بىز زېمىننى، زېمىنغا كېلىمىز دېگەنلىكىمىز يەنە، يەنى بىز زېمىننى ئاستا-ئاستا ئەتراپىدىن، بۇنىچۇ، زېمىننىڭ ئەتراپىدىن كېمەيتكەنلىكىمىزنى، مەسىلەن، ئەينى ۋاقىت تارىختا، مەسىلەن، مەيلى ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇ، مەيلى ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇ دەۋرىدىن بولسۇن، پۈتۈن ئوتتۇرا شەرق پەتھى قىلىنىپ، ئاندىن كېيىن پارس تۇپراقلىق زېمىنلىرى، ئىستانبۇل ۋە ئۇنىڭدىن باشقا نۇرغۇن ئىسلام دىيارى، مىسىر ۋە باشقا يەرلەر پەتھى قىلىنىپ، كېڭىيىشكە باشلىدى، مەسىلەن. كۇپۇرنىڭ تۇپراقلىرى كېمىيىپ، تارىيىشقا باشلىدى. ئىسلام نېمىسى، ئوبيومى، زېمىنى كېڭىيىشكە باشلىدى. كۇپۇرلارنىڭ كېمىيىشكە باشلىدى. كۆرمەمدۇ بۇ كاپىرلار؟ بىز زېمىننى، زېمىننىڭ ئەتراپىدىن كېمەيتىۋاتقانلىقىمىزنى كۆرمىدىمۇ؟ بۇنى ھەممىنى ئىسلام زېمىنىغا، ئىسلام تۇپراقلىرىغا قوشۇپ، كۇپۇرلارنىڭ قولىدىن ئېلىپ، مۇسۇلمانلارنىڭ زېمىنىغا قوشۇپ ۋە بۇلارنىڭ زېمىنىنىڭ كېمەيگەنلىكىنى كۆرمىدىمۇ؟ مۇسۇلمانلارنىڭ ئاشۇنداق بولۇشى، مۇسۇلمانلارنىڭ ئازاد قىلىش بىلەن مۇشرىكلارنىڭ زېمىنىنى، شەھەرلىرىنى ۋە ئۇ شەھەرلىرىنى قوشۇش بىلەن مۇسۇلمانلارنىڭ شەھەرلىرىغا، بۇنى كۆرمىدىمۇ بۇلار؟ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھۆكۈم قىلغان بولسا، ئاللانىڭ ھۆكۈم ۋە قازاسىنىچۇ ھېچ چېكىندۈرگۈچى، بۇنى توختىتىپ قويغۇچى يوق. ئاللا ناھايىتى تېزدىن ھېساب ئالغۇچىدۇر. ئۇلار بۇ ئازابقا ئالدىراپ كەتمىسۇن. مۇتلەق بولىدۇ. ھەر قانداق بولىدۇ دېگەننىڭ ئۆزى يېقىن. ھەر قانداق كەلگۈچى دېگەن گەپنىڭ ئۆزى ھەرگىز ئۇ بولماي قالمايدۇ. ھازىرمۇ بولسۇن بولىدۇ، كېيىن بولسۇن بولىدۇ. ئەمما ھەر قانداق كېلىدىغان نەرسە، بولىدىغان نەرسە، ئۇ نېمە؟ يېقىن بولغۇچىدۇر. دېمەك، ھەر قانداق بولىدىغان نەرسە ئۇ مۇتلەق يېقىن ئۇ. ولقد دبر الذين من قبلهم المكايد لرسلهم كما فعل هؤلاء معك فلله المكر جميعا فيبطل مكرهم ويعيده عليهم بالخيبة والندم. يعلم سبحانه ما تكسب كل نفس من خير أو شر فتجازي أو فتجازى عليه. وسيعلم الكفار إذا قدموا على ربهم لمن تكون العاقبة المحمودة بعد هذه الدنيا إنها لأتباع الرسول. وفي هذا تهديد ووعيد للكافرين. ئەلبەتتە، ولقد دبر الذين من قبلهم. ئەلبەتتە، قانداق قىلدى؟ تەدبىر قىلدى. بۇ مۇشرىكلەردىن ئىلگەركىلەر نۇرغۇن ئۆزىنىڭ پەيغەمبەرلىرىگە نۇرغۇن ھىيلە-مىكىر، تۇزاقلارنى، نۇرغۇن قىلتاقلارنى قۇردى. قانداقكى بۇ مۇشرىكلەر، ئەي پەيغەمبەر ئەلەيھىسسالام، ساڭىمۇ مانا تۇزاق قۇرغاندەك، ئىلگەركى پەيغەمبەرلەرنىڭ قەۋمىمۇ ھەر خىل قىلتاق تۇزاقلارنى ئۆز پەيغەمبەرلىرىگە قۇرۇپ، ئۇنى بىر نېمە قىلدى؟ ھىيلە قىلدى. بارلىق ھىيلە-مىكىر تۇزاقنىڭ ھەممىسى ئاللاغا. ئاللا ئەڭ بەك ھىيلە قىلغۇچى، دېمەك، بۇ ھىيلىگە ئوبدان رەددىيە بەرگۈچى. ئاللا ئۇلارنىڭ ھىيلىسىنى پاچاقلاپ تاشلىۋاتىدۇ. ۋە ئۇ ھىيلىنى ئاللا ئۇلارغا قايتۇرۇپ بېرىدۇ. ئۇ نېمە بىلەن؟ مەغلۇبىيەت بىلەن ۋە نېمىسى بىلەنچۇ؟ پۇشايمان بىلەن. زىيان ۋە پۇشايمان بىلەن ئاللا ئۇ ھىيلىنى ئۇلارغا ئىگىسىگە قايتۇرۇپ بېرىدۇ. ئاللا دېمەك، ومكروا ومكر الله والله خير الماكرين. ئايەتتە دېيىلگەندەك، ئاللا ئۈچۈندۇر بارلىق مىكىر. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەر بىر جان ئىگىسى ياخشى ياماندىن بولسۇن، ئۇ قىلغان نەرسىنى ئۆزىنى ئوبدان بىلىدۇ ۋە ئۇ ھەر بىر جان ئىگىسىگىچۇ ئاش قىلغان ئەمىلىگە قارىتا جازا بېرىلىدۇ. كاپىرلار پات پۇرسەتتە بىلىدۇ-دە، ئۆزىنىڭ پەرۋەردىگارى كەلگەن چاغدا، بۇ كېيىنكى ماختىلىشقا لايىق كېيىنكى غەلىبە ۋە كېيىنكى نەتىجە بۇ دۇنيادىن كېيىن كىمگە بولغانلىقىنى ئۇنىچۇ ئوبدان بىلىدۇ. إنها، ئۇ كېيىنكى غەلىبە بولسا پەيغەمبەرنىڭ ئەگەشكۈچىلىرى ئۈچۈندۇر. بۇنىڭدۇر تەھدىت ۋە ۋەئىد ۋە كاپىرلارغا دەيدۇ. ويقول الذين كفروا لنبي الله يا محمد ما أرسلك الله، ما أرسلك الله. قل لهم كفى بالله شهيدا بصدقي وكذبكم وكفت شهادة من عنده علم الكتاب من اليهود والنصارى ممن آمن برسالتي وما جئت به من عند الله واتبع، فصرح بتلك الشهادة ولم يكتمها. ئاللاھنىڭ پەيغەمبىرىگە كاپىر بولغانلار شۇنداق دېدىكى، ئەي مۇھەممەد، سېنى ئاللا پەيغەمبەر قىلىپ ئەۋەتمىدى، دەپ مانا دەيدۇ بەزى كاپىرلار. ئۇلار ئۈچۈن دېدىكى، مېنىڭ راست ئىكەنلىكىمگە، سىلىنىڭ يالغانچى ئىكەنلىكىڭلارگە ئاللاھنىڭ گۇۋاھلىقى يېتەرلىك. ۋە يېتەرلىك بولىدۇ، يەھۇد ناسارالاردىن بۇ كىتابقا ئىلمىسى بار، يەنى تەۋرات ۋە ئىنجىلنى بىلىدىغان يەھۇد ناسارانىڭ ئالىملىرىنىڭ ئىلمى ۋە شۇلارنىڭ گۇۋاھلىقى كۇپايە قىلىدۇ. مەسىلەن، مېنىڭ مۇشۇ پەيغەمبەرلىكىمگە ئىمان كەلتۈرگەن يەھۇد ناسارالارنىڭ ئىچىدىن چىققان ئالىملىرىنىڭچۇ بۇنىڭكى گۇۋاھلىقى يېتەرلىك. ۋە، وما جئت به من عند الله، ۋە مەن ئېنى ئاللاھنىڭ ھۇزۇرىدىن ئېلىپ كەلگەن نەرسەمگە، ئاللاھنىڭ تەرىپىدىن ئېلىپ كەلگىنىمگە مۇشۇنىڭغا ئىمان كەلتۈرگەن مۇشۇ يەھۇدلار، ناسارالارنىڭ ئالىملىرىنىڭ نېمىسى، شاھادىتى بۇ كۇپايە. ۋە ھەققە ئەگەشكەن، ئاشۇ شاھادەتنى يوشۇرۇپ قويماي، ئوپئوچۇق دېگەنلەرنىڭ بۇنىڭ نېمىسىچۇ كۇپايە، يېتەرلىك دەيدۇ گۇۋاھلىقى. خوش، دەرسىمىز ۋاقىت ئېتىبارى بىلەن مۇشۇنىڭ بىلەن كۇپايىلىمىز. بۈگۈن بۇنىڭ بىلەن سۈرە رەئدنى تۈگەتتۇق، ئاللاھنىڭ پەزلى ئېھسانى بىلەن. ئاللا خالىسا ئەتە سۈرە ئىبراھىمنى ئىنشائاللا دەرس قىلىشقا ئاللاھنىڭ پەزلى ۋە رەھمىتىدىن دەرسىمىزنى شۇنداقلا داۋاملاشتۇرۇشنى ئاللاھنىڭ پەزلى كەرىمىدىن سورايمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.